أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. آج سدو يسزن روايت موجود تاريخ موجود ارتحال جناب محمد رسول الله صلى الله عليه وسلم بيش از وفات امام حسن مجتبى عليه السلام ام دشوي وفات مد نظر ثويت تمس حيات النبي صلى الله عليه واله وسلم سن مشن برونت پکناون خطر چيز از 28 سفر هميشه پرت کني جاي چاہے شی چھ بسان یا سنی چھ بسان ساری چھ پن پن حال یہ دو مناوان ضرور تا اتمن چھ تعزیت دیوان تیمن یم زن اہل بیتن ہند پیرو کار آسن رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سن مانن والی آسن تیمے چھ تہنز دوخ تہ کران تاز تہ تبے موجب چھ اسی آز دو مناوان امی خطر چھ سانہ طرف گزارش تمام میڈیا اس تہ وغیرہ يوم سنت شكر گزار تو جمو ان جائے تشریف مسجد ملکن اس اندر کوٹ سنبل سونا واری میں مکلو ماجس پرت میں چھن گسن سونم یال ماجس پرنے اللہ تعالی کرنو تو ہتے دین دنیا آباد تاس تے کرن دین دنیا محمد علی صلی اللہ علیہ وسلم